بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کیسے ہیں ویورز؟ امید کرتا ہوں آپ بالکل ٹھیک ٹھاک ہوں گے. اللہ سے میری دلی دعا ہے اللہ تعالیٰ آپ کو جان بھی رکھے, خوشحال رکھے, اللہ کے کاروبار میں رزق میں برکتیں عطا فرمائے. اسی دعا کے ساتھ آج کی ویڈیو کا آغاز کرتے ہیں. آج میں آپ کو بچھڑا فارمنگ کے حوالے سے ہی منڈی کنگن پور کی معلومات لے کر دوں گا. یہاں پر بچھڑوں کا کیا ریٹ چل رہا ہے کیا نہیں. آج تاریخ ہے 29 مارچ 2022 بروز منگل, منگل وال دن. یہ ہر منگل کو یہ منڈی لگتی ہے کنگن پور منڈی. اس اگر کوئی دوست حضرات ادھر آنا چاہتا ہے تو کنگن پور منڈی بالکل آسان ہے. ٹھیم اور الہ شہر میں آئے تو اس سے آگے کس سے پوچھ سکتے ہیں کنگن پور منڈی میں جانا ہے تو یہاں پر کنگن پور منڈی منگل وال دن یہ لگتی ہے. تو آئیے ویڈیو کو شروع کرتے ہیں, مکمل معلومات لے کر آپ تک پہنچاتے ہیں. ویڈیو کو اسکپ نہیں کرنا. انشاءاللہ آج کی ویڈیو میں آپ کو بچھڑوں کا ریٹ لے کر دیں گے. پیور شاہیوال نسل کے بچھڑے, چولستانی بچھڑے, ہر طرح کا جانور آپ کو یہاں سے ملے گا. تو چلتے ہیں ان بھائیوں کے پاس, لاٹ کے ریٹ جانتے ہیں کیا لاٹ کا ریٹ مانگ رہے ہیں. تو ویڈیو کو اسکپ نہیں کرنا. سب سے پہلے آپ جانور چیک کریں, ماشاءاللہ تسلی کر لیں. اس کے بعد بھائی کے پاس جائیں گے, جانور چیک کریں تسلی سے اور ریٹ جانیں گے کیا مانگ رہے ہیں کیا نہیں. ماشاء اللہ سلیاں کر لیں, ماشاء اللہ. تو چلتے ہیں بھائی کے پاس اور ان کی زبانی سب کچھ جانتے ہیں. یہ چیک کریں جی, تھی آؤ گے آ بھائی, آ جاؤ چیک کر لو. ماشاء اللہ سونے نا, ماشاء اللہ کیا بات ہے, سلی کرو. ماشاء اللہ جی, کوئی بھی دوست آتا ہے سلی کے ساتھ ادھر جانور لے کر چلا جائے. ہاں جی السلام علیکم. وعلیکم السلام. کیا حال ہے جی؟ سب تو پہلا اپنا نام دسو. محمد اسماعیل جناب. اچھا میں عمر سمجھا سے. جی عمر بھی ہے لیکن نام میرا اسماعیل ہے. اسماعیل پہلے عمر. اچھا اچھا, کتنے جانور اس ٹائم اپنے کھڑے ہیں؟ جانور سارا اپنے کو اس ٹائم کھڑے ہوئے نے 15. سارے دوندے نے پکے کھیرے نے کچھ دوندے نے. کی مانگ رہے جی؟ سر جی جڑے اترا جوڑے نہیں پرا نگاہ مارو اس جانور. ہاں جی اے جوڑے دا تو 30 جی مانگ رہے ہیں اس جوڑے دا. ٹھیک ہے. اچھا اچھا ماشاءاللہ جی, چیک کرو. اچھے پارے نے سونے سونے جانور نے جی. انہاں دے کے 30 جی مانگ رہے جی. ہاں جی کٹ بد نہیں ہونا. پوری لاٹ دا اگر اکا دکا کو لیندا پھر اکا دکا لیندا پھر کوئی مثلا 80 والا بھی ہے 85 والا بھی ہے 90 والا بھی ہے مکس لوے اگر پوری لاٹ ہی کو لیندا ہے اوندے واسطے کوئی پیار محبت ماشاء اللہ. اگر کوئی دوست دراز شوقین ہے رابطہ انہوں نے کر سکتا جی. ماشاء اللہ تو اگے چل رہے ہیں جی. اس پاس بھی کھڑے نے بھائی, ماشاء اللہ تسلیاں کرو. رنجا لاو لاٹا ہی لاٹا نظر آ رہی ہیں. تو چلنے اس بھائی دے کول بھی. السلام علیکم ویر جی, کی حال ہے سب؟ اچھا اس ٹائم اپنے کول کنے جانور موجود کھڑے نے؟ 17 جانور نے. پوری لاٹ دے حساب تے کی دے رہے جی؟ اس ایک اکا دکا کی دے رہے جی؟ اکا دکا دا جی مال ہے او جی. اچھا مال دا دسو پھر. اس پہلے دا جانور کنا مانگ رہے جی؟ ایندا 20 مانگ. وزن ایندا کنا ہے؟ 3.5. فائنل کنے دا ہو جائے گا؟ فائنل ہو جائے گا 1.5 دا. مو کی ہے؟ پکا کھیرا. رچ پکے کھیرے ہی نہیں سارے دودے ہونے والے نے. دو دوندے بھی نے تے پوری لاڑ جو اگر کوئی سودا توڑے نہ کر لیندا ہے تے پھر 1.10 نو لاڑ دے گے وہ چھوٹے وچ آ جاندے نے سارے. 1.60 والے وچ ہی نے. 1.60 والے وچ ہی نے تے. اچھا کیتی ہو جی؟ اچھا اونج میں لاڑ اونے دسی جو اے کنے دا فائنل ریٹ دسی جو. فائنل؟ ہاں جی اے فائنل 95. اس وقت
ਇੱਕ ਪੰਜੀ ਮੈਂ ਇਸ ਵਾਰ ਵਿਖਾ ਰਿਹਾ ਤਾਂ ਕਿ ਤਸੱਲੀ ਹੋ ਜਾਏ ਭਾਈਆਂ ਨੂੰ ਤੇ ਇੱਕ 10 ਤਾਂ ਤੇ ਇੱਕ 20 ਇੱਕ 20 ਤੇ ਇੱਕ 15 ਤੇ ਇਹ 20 ਹੈ ਇੱਕ 10 ਤਾਂ ਨਾਲ ਦੇ ਜੋੜਾ ਇੱਕ 40 ਤੇ ਪਰਲਾ ਇੱਕ 60 ਅੱਛਾ ਇੱਕ 60 ਦਾ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆ ਤੇ ਤੂੰ ਪੂਰੀ ਲਾੜ ਕਿੰਨੇ ਦੇਗਾ ਇੱਕ 10 ਦੀ ਪੂਰੀ ਲਾੜ ਜੀ ਇੱਕ 10 ਦੀ ਫਾਈਨਲ ਇਹ ਬਾਈ ਦੇ ਬਕੌਲ ਅਗਰ ਕੋਈ ਦੋਸਤ ਹਜ਼ਰਾਤ ਖਰੀਦਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਇਹਨਾਂ ਉਹ ਖਰੀਦ ਸਕਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰੋ ਸਲੀ ਕਰੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਜਾਨਵਰ ਸ਼ੌਕ ਨਾਲ ਸਲੀ ਕਰੋ ਦੋਸਤ ਹਜ਼ਰਾਤ ਨੰਬਰ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਡਾਇਰੈਕਟ ਲਿਆ ਡਾਇਰੈਕਟ ਰਾਬਤਾ ਕਰੋ ਤੁਸੀਂ ਡਾਇਰੈਕਟ ਆਪ ਹੀ ਰਾਬਤਾ ਕਰਨਾ ਹੈ ਇਹ ਜੀ ਇੱਧਰ ਦਾ ਕੋਈ ਕਿਰਦਾਰ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰਿੰਗਾਂ ਲਾ ਲਓ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਲੀਆਂ ਕਰ ਲਓ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਾਨਵਰ ਚੈੱਕ ਕਰੋ ਕਿੰਨੇ ਜਾਨਵਰ ਇਸ ਟਾਈਮ ਆਪਣੇ ਕੋਲ ਖੜੇ ਨੇ ਆਪਣੇ ਕੋਲ ਖੜੇ ਨੇ ਜੀ 15 ਜਾਨਵਰ 10 ਤੋਂ ਵੱਡੇ ਦੁੰਦੇ ਅੱਛਾ 10 ਵੱਡੇ ਦੁੰਦੇ ਹਾਂ ਵਿੱਚ ਇੱਕ ਦੋ ਪੱਕੇ ਖੀਰੇ ਨੇ ਬਕਾ ਦੁੰਦੇ ਅੱਛਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੀ ਮੰਗ ਰਹੇ ਪੂਰੀ ਲਾੜ ਦਾ ਤੇ ਉਂਝ ਕੀ ਸਾਥ ਪੂਰੀ ਲਾੜ ਦੇ ਦਿਆਂਗੇ ਇੱਕ 45 ਦਾ 10 ਦਾ ਅੱਛਾ 10 ਦਾ ਨੇ ਸਾਰੇ ਦੁੰਦੇ ਸਾਰੇ ਵਜ਼ਨ ਕੀ ਗੋਸ਼ਤ ਦਾ ਵਜ਼ਨ 4.5 4.5 ਮਾਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਇਹ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਅੱਛਾ ਤੇ ਜਿਹੜੇ ਆ ਛੋਟਾ ਸਾਈਜ਼ ਹੈ ਇਹ ਦੇ ਦਿਆਂਗੇ 87 87 ਦਾ ਹਾਂ ਜੀ 5 ਦਾਣੇ 5 ਦਾਣੇ ਵਿੱਚ ਦੁੰਦਾ ਵੀ ਇੱਕ ਦੁੰਦਾ ਵੀ ਇਹ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਹਿਲੇ ਇਹ ਸਲੀਲ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਮੈਂ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਵੱਡੇ ਜਾਨਵਰ ਫਿਰ ਸਲੀਣਾ ਹੈ ਇਹ 87 ਦਾ ਨੂੰ ਲਾਟ ਹੈ ਉਹ 140 ਨੂੰ ਲਾਟ ਹੈ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲੀਣਾ ਚੈੱਕ ਕਰਵਾਉਣੇ ਆ ਚੈੱਕ ਕਰੋ ਇਹ ਵੀ ਪੂਰੀ ਲਾਟ ਹੀ ਲਾ ਦਿਓ ਦੋਂਦਿਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਕੋਈ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ 140 ਜੋ ਮੰਗਦਾ ਪਿਆ ਕੋਈ ਪਿਆਰ ਕਰ ਚੱਲ 2000 ਕਿਰਾਇਆ ਨਹੀਂ ਛੱਡ ਦਿਆ ਜਾਨਵਰ ਖੜੇ ਨੇ ਜੀ ਪਹਿਲੇ ਮੈਂ ਚੈੱਕ ਕਰਵਾ ਲੈਣਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਉਸ ਲਈ ਹਵਾ ਖਰੀ ਸਲਾਹ ਕਿਉਂ ਖੜਨਾ ਯਾਰ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਇੱਥੇ ਆ ਜਾ ਨੇੜੇ ਜੀ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਵੀਰ ਜੀ ਕੀ ਹਾਲ ਹੈ ਜਾਨਵਰ ਮੌਜੂਦ ਖੜੇ 15 ਜਾਨਵਰ 15 ਨੇ ਕੀ ਲਾਟ ਦਾ ਮੰਗ ਰਹੇ ਲਾਟ ਦਾ ਮੰਗਣੇ ਇੱਕ ਪੰਜ ਪੱਕਾ ਰੇਟ ਦੱਸ ਪੱਕਾ ਰੇਟ ਸਾਰੇ ਦੋਂਦੇ ਨੇ ਖੀਰੇ ਨੇ ਨਹੀਂ ਪੱਕੇ ਖੀਰੇ ਦੋਂਦੇ ਬਾਬ ਕੁਰਬਾਨੀ ਦੋਵਣ ਨਾਲ ਸਾਡੇ ਗਰੰਟੀ ਦੇਗਾ ਫੁੱਲ ਗਰੰਟੀ ਹੈ ਫੁੱਲ ਅੱਛਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅੱਛਾ ਵਜ਼ਨ ਕੀ ਗੋਸ਼ਤ ਦਾ ਵਜ਼ਨ ਹੈਗਾ 3.5 ਤੋਂ 4 ਮਨ ਵਜ਼ਨ ਹੈਗਾ ਗਰੰਟੀ ਵਾਲਾ ਹੈ ਨਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅੱਛਾ ਚੱਕਰ ਕੋਨੇ ਜਾਨਵਰ ਨੇ ਸਾਰੇ ਇਹ ਵੇਖੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਲੀਆਂ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵੇਖੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰੇ ਤਾਂ ਨਾ ਮੈਂ ਇਹਨਾਂ ਪਲਿਆ ਰੱਖੋ ਜੀ ਯਾਰ ਤੂੰ ਮੇਰੇ ਤੇ ਹੱਥ ਵਾਲਾ ਰੱਖ ਜਾ ਸਲੀ ਕਰੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਿਹਨਤ ਕਰਨਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਡੀ ਬੜੀ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਜਾਨਵਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਹਿਤ ਹੀ ਖੂਬਸੂਰਤ ਨੇ ਅਗਰ ਕੋਈ ਦੋਸਤ ਰਾਤ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰੋ ਕੰਗਲਪੁਰ ਮੰਡੀ 'ਚ ਆਓ ਅਤੇ ਜਾਨਵਰ ਪਰਚੇਸ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਹੁਣ ਅੱਗੇ ਚੱਲਦੇ ਹਾਂ ਜੀ ਅੱਗੇ ਜਾਨਵਰ ਖਾਣੇ ਆ ਇਹ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਵਿਖਾ ਦੇਣੇ ਲੇਲੇ ਵਿੱਚ ਲੇਲੇ ਵੀ ਅੱਜ ਆਵਣਗੇ ਇਹ ਚੈੱਕ ਕਰ ਲਓ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਆਪਣੇ ਨੇ ਹਾਂਜੀ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਕੀ ਹਾਲ ਹੈ ਕੀ ਮੰਗ ਰਹੇ ਹੈ ਮੰਗਣੀ ਤਾਂ 55,000 ਰੁਪਏ ਤਿਆਰ ਹੋ ਜਾ ਭਰਾਵਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਵੀ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਸਾਈਡ ਤੇ ਖੜੇ ਨੇ ਤੁਸੀਂ ਕਿਹੜੇ ਬੋਲਣਾ ਹੈ ਸਾਰੇ ਬੋਲ ਅੱਛਾ
اچھا اپ پہلے لگی مانگ دے پیسے اے دا لڑائی 42000 فائنل کتھوں تک ہے فائنل 34000 تے 28000 تے 28000 دا فائنل کنے دا اے ہوے 24000 تے اے اے ہوے 26000 جو نکی جوڑی ہو جادی 37000 تے او او 30000 نمبر کی میرے بھرا دا 0305 ہاں جی 4847 ہاں جی 771 جی ٹھیک ہوئے سر بڑی مہربانی تھینک یو اللہ تعالیٰ خوش رکھے اگر آپ کو ہماری ویڈیو اچھی لگے تو لازمی لائک کر دیں شیئر کر دیں دعاؤں میں یاد رکھیں نیکسٹ ویڈیو تک انتظار کریں تو اجازت دیجیے اپنے بھائی اے جی خان کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ